صلوات الله. جنا اس مجلس دی بنیاد رکھی ہے اج موجود نہیں اور جڑے سامعین شریک ہوندے ہیں اج موجود نہیں انہاں تمام دی درجات دی بلندی دی خاطر بلندتر صلوات. جتنے مریض ہیں حاضرین جن جس مقام تے ہیں تمام مریضاں دی صحت دی خاطر بلندتر صلوات. تاجیل ظہور حضرت قائم آل محمد بلندتر صلوات. ماشاءاللہ لا حول ولا قوة الا بالله العلی العظیم. اعوذ باللہ من الشیطان اللین الرجیم. الحمد لله رب العالمين ولا عاقبة للمتقين والجنة للمواحدين والنار للمواندين. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين سيدنا وحبيبنا وشفيع ذنوبنا وطبيب نفوسنا أبي القاسم محمد. قال الله تبارك وتعالى في كتابه المجيد والفرقان الحميد قوله الحق. بسم الله الرحمن الرحيم. ولكل قوم نهاد بلندر صلوات. دعا ہے کہ خالق کریم ذکر محمد و آل محمد صدقے حاضرین و بانیان دے تمام مرحومین دے گناہ معاف فرماوے اور خالق اللہ این ذکر دے صدقے جڑے سلسلے کو چلا رہے ہیں والے گناہ دی توفیقات اضافہ فرماوے رزق حلال وسیع عطا فرماوے اور خالق اللہ اس سلسلے عزا کو تا روز قائم قیامت قائم و دائم فرماوے. جتنے مریض ہیں پریشان حال ہیں تنگ دست ہیں بے روزگار ہیں بے اولاد ہیں جو بھی دعا اپنے دلی چھ رکھ دیں خالق اللہ تمام دیاں حوائج شرعیہ قبول فرماوے اور ذکر دے حقیقی وارث یوسف زہرہ دا جلد ازل ظہور فرماوے اور مالک اللہ سا گناہ گارا کو امام برحق دلشکر دا سپاہی بنن اور انہ دے قدم جامع شہادت نصیب فرماوے. تمام دعاواں دی قبولیت دی خاطر مل کے بلندتر صلوات. کچھ زیادہ لمبی جوڑی گفتگو نہیں پڑھانا لے کافی بزرگان موجود ہیں صرف یوں ہی چند جملے عرض کرنا مقصود ہیں. کتنا عظیم زہرہ دلال کتنی عظمت دمالک زہرہ دلال جس تے غم میں چر رومنا بھی عبادت جس تے غم میں چر رومن دی شکل بناونا بھی عبادت خود رومنا عبادت کسے کو ذکر دے ذریعے غم حسین چر روامنا بھی عبادت اور میں اپنے ہی رسول اکرم دی حدیث ہے من بقا علی الحسین و ابقا او تباقا وجبت لہو الجنہ. جیڑا بھی غم حسین جروسی رویسی رومن دی شکل بنیسی وجبت لہو الجنہ اللہ اندھو تے جنت لازم کر چھوڑے سی. سوال ہے کہ اللہ ہر آنسوں دے بدلے جنت دے سی نہیں او آنسو جڑا مقصد حسین کو سمجھ کے نکلا ہویا ہوئے او آنسو جڑا مشن حسین سمجھ کے نکلا ہویا ہوئے او آنسو جس دے اندر
اندر هدف حسین ہوئے کہ زہرا دلال قربانی دیتی کیوں ہے اگر اے آنسو کسے بھی مقام تھی آونے اللہ اس کو بھی عبادت شمار چا کرے سی ضروری نہیں کہ اگر کوئی بندہ مجلس سے آ کے باسی تے غم میں حسین اچ روسی تے اللہ انعام جنت دیسی نہیں یہ بھی اپنے مقام تھی ایک سبب ہے ایک ذریعہ ہے دکان تے بیٹھے گھر بیٹھے کسے مقام تے بیٹھے یاد آگے اس حسین دا غم یاد آگے اس حسین دی مظلومیت کوئی پڑھا نالا نہیں کوئی کتاب ہی نہیں پڑھی ایویں بیٹھے اچانک ذہن خیال آگے گرمی شدید لگی ٹھنڈا پانی پیتے تو ذہن خیال آگے میں تو ٹھنڈا پانی پہ پینا تو حسین تے چھوٹے چھوٹے بچے ہی پیاسے ہن اور نہ پڑھن دی ضرورت ہے نہ سنن دی ضرورت صرف ذہن جیو خیال آگے بے اللہ جانے شہزادیاں کیویں پیاس برداشت کیتی ہو سی اتھائی بہ کے رو پے اتھائی بہ کے رو من دی شکل تے بنائی اللہ اس آنسو کو بھی عبادت شمار کرے سی اپنے دھی بھین دے سر تے چادر دیکھ کے علی دیاں دھیاں دے برکے کو یاد کر کے رو پوے اللہ ای کو بھی عبادت شمار کرے سی اپنے جوان کو سہرا پیا پیندا ہووے تے اے حسین دے جوانا کو یاد کر کے رو پوے اللہ ای کو بھی عبادت شمار کرے سی خالق کریم دا عبادت ہے اور میں کہہ رہا اس غم میں حسین دے وچ اور یہ بھی حقیقت ہے کہ میرا رومنا کوئی حسین تے احسان نہیں بلکہ اللہ دا شکر ادا کرنا چاہیے جس خالق سا کو غم میں حسین دا موتی عطا کیتا ہے یوں دا شکر ادا کرنا چاہیے جس مالک میں کو مجلس حسین دا موتی بھی عطا کیتے اور اندھے چا ذکر حسین چا رومن دی طاقت بھی عطا کیتی میں رننا اے کوئی احسان نہیں کیتا حسین تے حسین تا او مظلوم ہے جے کو آسمان رننا ہے حسین تا او مظلوم ہے جے کو زمین رننی جے کو حورا نے ماتم کیتا ہے جنت رننی جنت آلے رونے غلمان سمندر سمندر دیاں مچھلیاں پہاڑ مکہ کعبہ ہل و حرم سارے رنن تے رون دے راسن روین دے ایہا گلے جڑی میت دیوار اس دھی ایو کو تماچے مار کے اٹھایا گئے اجروکم اللہ بس کو زیادہ لمبا چھوڑا نہیں سید سجاد دی مظلومیت دا اندازہ اس چیز کو اللہ کہنا مظلوم ہے سید سجاد او میرا مظلوم امام میرے آقا دیکھ کے فرمیدنے تو اتنا رو اتنا رو روندے روندے تیرے اکھی دا پانی خوشک ہوئنے فرمیدنے تیرا اتنا رومنا میری بھین سکینہ دے ایک جھنک دا مولی نہیں اجر حکم اللہ ات میرے آقا سجاد فرمیدن میں کوئی اتنے یزید دے زندانہ نے بڑھا نہیں کیتا میں کوئی تے یزید دے زیورہ نے بڑھا نہیں کیتا جتنا بھین دے سوالہ نے بڑھا کر چکا ہے جڑے میں نے پوچھ دیا ہی سجاد ہون پرندے کن پہ ویندن سید سجاد فرمین دیا اے روزی دی تلاشی پہ ویندن جڑے میں نے واپس وال دیا تے وات پوچھ دیا ہی ہون کن پہ ویندن سکینہ بھین اے وطن دو والے ویندن تے رو کیا دی کنا اسی وطن ویسو سید سجاد دی مظلومیت دا اندازہ اس چیز کو اللہ پچھلے دنی میں جملہ عرض کیتا ہائی تذکرونی عرض کر چونہ چکا امام دی شہادت دے حوالے دن آلے مجلس یزا ہے چالی ہجری علی شہید تھین امام حسن زہری منصب امامت تین نہیں پتا پہلا مسئلہ امام حسن کلو کہیں پچھے تھے کیڑا پچھے پنجا ہجری امام حسن شہید تھین نہیں پتا امام حسین کلو پہلا مسئلہ کہیں پچھے تھے کیڑا پچھے دا محرم اکیٹ ہجری دیگر دویلا ضربان چل دیا رہی ہیں تے حسین تڑپ دا رہے تے ستر قدم تے بھینڈے دی رہ گئی ای ظالم کو ای ہو جیاں ظلم کی تے ستر قدم تے بھینڈ تڑپ کیا دیا ظالم میڈا ہکو بچ گئے آدیا ظالم بھینڈی دے سامنے بھیراماں کو نہیں مریندہ آخری ضرب چلی تے سید سجاد منصب امامت تے آئین میرا سینہ میرے مولا سجاد کلو پہلا مسئلہ کہیں پچھے تے کیڑا پچھے
پہلا مسئلہ پوچھن علی اکیلہ بنی ہاشم پہلا مسئلہ پوچھن علی علی دیدھی تے پوچھ دے ایو کو جی سجاد بچڑا میں کو دسا جال مرنا یا مہر لگی ہوئے سید سجاد فرمیدن تو پی اما عالمہ غیر معلمہ ہو کیوں پوچھے سا فرمیدن علماء این واسطے پوچھے سا اگر امام حکم دے چھوڑے ہا جال ونجڑا منظور ہائی بغیر چادر دے بہر آمڑا منظور نہا اس واسطے آدم ترے مقامات ہی ہو جائیں جتا عورت دے مرن دے چانس زیادہ ہے پہلا مقام دروازے دے جنازہ پیا ہوئے کوئی دفن کرن لالا نہ ہوئے دو جھا مقامے لٹن لالے ڈاکو آونجن کوئی چھڑا وانا لالا نہ ہوئے تری جھا مقامے گھر کو بھا لگ ونجے کوئی بجھا وانا لالا نہ ہوئے مولا دی چیخ بلند ہوئی فرمیدن کربلا میری ڈاڈی زینب تے دری ہے مصیبتاں کٹھی آئی ہیں جن دی دروازے تے ہک نہیں دو نہیں بہتر جنازہ ہا لٹڑا لے کمینے بھالا وڑا لے کمینے اللہ جانے منظر کتنا سخت ہے جڑے والے ابن سعد اپنیا نجس لاشاں دفن پیا کریں دہا علی دی دیا دی اما فضا ون ابن سعد کو آگ میں کوئی اتنی اجازہ دے میں بھرا حسین کو دفن کر گنا جڑا جواب کمینے دیتا ہے رون دی ولی جناب فضا بی بی پوچھ دی اما فضا کیوں ودی رونی رو کئیو کو جدی آگ ازادی تو اڈا حکم مان کے گئی تہاں لیکن او کمین آدھا ون علی دی دی کو آگ دفن تا مسلمانہ کو کری دے آج روکم اللہ مو پھر گیس مدینے آلے پاسے یہ کو جا دیئے وا محمدہ وا نبیہ نانا دیکھ تیرے کلمہ گو تیرے حسین کو مسلمان ہی نہیں سمجھتے کتنا روش ہوتا غم مضروم دے ویچ رومن دے اسباب ہی نہیں دو پہلا سبب ہے سن کے رومنہ دو جا سبب ہے پڑھ کے رومنہ اللہ کڑا جان دے سید سجاد نہ دوہاں سبباں دا محتاج نہیں نہ پڑھ کے رومن دا محتاج ہے نہ سن کے رومن دا محتاج ہے واقعہ کربلا دا اینی گواہ سید سجاد پپیاں ماما دے ننگے سر دا گواہ سید سجاد بھین سکینہ دے تماچیاں دا گواہ سید سجاد پر میں ساری زندگی و منظر نہیں بھول سکتا جس سے لے کمینے لٹن دی خاطر خیمے دے ویچائے ہن پردے دار پردے بچاواں دی خاطر حکبے دے بغلیں جسار ودے چھپین دے ہن من حالا دے مولا اتنا کیوں رون دے شہادہ توڑا ورسہ ہے اور میں دن انصاف نوی کیتا بے شک شہادہ سڑا ورسہ ہے میں کوئی اتنا دسا کیا بھینی ماما نال ننگے سر بزار ونجڑا ہی بھی کو سڑا ورسہ ہے نیا کا فرمیدن میں کوئی اتنا دسا یعقوب دے کتنے پتران مولا باہرہ کتنے اکھی تو دور تھے ان حک تے قرآن گواہی دے کیا دے یعقوب اسے حک دی جو دائیے جی اتنا رننے پتہ ہاس یوسف زندہ ہے اتنا رننے سے روندے روندے اکھی سفید ہو گئے تو میں سجاد کو آدے میں جھل جھل کے رومان جیندے اکھی دے سامنے کئی فخر یوسف ایمیں کٹھی ہیں جی میں منائج جانور کسے کوئی کسا میرے آقا دے سامنے گوسفان گن کے نویندہ ہا ایک دوہ میرے آقا ریٹے پوچھن کی نگی دی وینے مولا زبا کرن پہ وینہ پر میں دن کو زبا دے شرائطی جان دے آدھے مولا تورے نانے دا دین پڑھا ہوئے پر میں دن دسا وال پہلی شرط گیڑی آدھے مولا پہلی شرط جانوار پیاسا نہ ہوئے اے جملہ سنے نا کربلا دے پاسے مو پھر ونجے آ فرماوے نا ہائیو میں غریب دا بابا کوئی ایڈا پیاس دا دردائی خاندان کو جڑوے لے اجازے امامت نال سید سجاد مظلوم بابے کو دفن کیتا انگوشت شہادت نا لکھانے حاضر قبر حسین ابن علی اللذی قتلو عطشانن غریبا سید سجاد رون دے بیان لکھ دے بیان لوگو حسین دی کبرے جڑا واندے دریات تسا مارا کوئی ایڈا پیاس دا دردائی امام زمانہ زیارت نائیے فرمینے جڑے ویلے رون دا ہویا زل جنا خیمے دے دروازے تھے آئے
جندی زین جھکی ہوئی رکابہ دروٹیاں ہوئی پردے دار بہر نکلیں چہریاں تھے ماتم بدے کریں دیل کوئی بی بی آدھی ایوا محمد آ کوئی آدھی ایوا علی آ چار سالان دی سکینہ زل جناہ دے قریب آئی آدھی ای نہیں پچھ دی میڈا بابا لتا کی میں نہیں پچھ دی مارا لالے کتنے ہیں آدھی ای آ جواد آبی میں کوئی اتنا نزا میڈا بابا ترے دیاں دا تسا میں کو نزا کہیں پانی پلائے یا پیاسا مارا گئے زل جناہ اپنی آواز چادا یتیم حسین آمدن خیر دیو بھی بابا تسا مارا گئے آج روکا مل اللہ بس آخری جملہ یا وجائی جڑے ولی علی دیدی قید نبھا کے ولی آئی نانے کو سارے آل دے ون تو بادا دیئے نانا میں سارے دکھ بھولو ویسا آدھیے نانا ترائے دکھ نہ بھولسا خود آدھیے نانا پہلا دکھے واندے دریات میڈا حسین تسا مری درے گئے آدھیے نانا دوجا دکھے یزید جیسے شرابی دنال میں آلین دی رہ گئی رو کے آدھیے نانا تریجا دکھے غیر مسلم چادرانے دین مسلمان لٹین دے رہ گئے آدھیے نانا آدھی رہ گئی واہ حجابا ایڈا کوئی پردہ عزیز علی دیدی کو آخری جملہ عباس کاظمی سیزادہ کرسی عدالت بیٹا اندھی عدالت لگی ہوئی اندھے منشی کا آواز ریتی جے کچھ سن کے جج رج رنے جان دے ہو عدالت اپنے پرائے سارے دوست دشمن کٹھے ہونے ایک ملزم آئی جیندہ ناز زینبا عدالہ سیزادے دی لگی ہوئی منشی اچھی آواز نلا دے زینب حاضر ہو عجر و کمل اللہ جی میں جو آواز سیزادے سنی کرسی عدالہ چھوڑی کمرے دے اندر داخل تے دویں اتنال ماتم کر کے آدے ہائیو میرا ڈاڈا سجاد آدھے میں اے برداشت نہیں کر سگا کو میری عدالت ہے جا کے زینب حاضر ہو اللہ جانے ہو ویلا کتنا ساکتا ہی جیڑے ویلے شرابی دا دربار ہی کمینہ دا شمیر میں تا تیکوا کھا علی دیاں دیاں قید کر علی دیاں کنیزہ کیوں گھن آئے کمینہ دا ایک کنیزہ نہیں علی دیاں دیاں آدھے وقت میں کوڑا سا انہیں علی دی وڈی میں کو ڈسائن ہے جلی دی وڈی دی کیڑی ظالم اشارہ کر کے آدھا یا یزید حاضر زینب آدھا یزید علی دی وڈی دی او کمینا آدھا یا زینب کلمینی علی دی دی میرے نال کلام کر جیویں جو کمینے آکے علی دی دی میرے نال کلام کر بطول دی دی تڑپی ہے ظالم دے پاسے دیکھ کے آدھیے آ موت ہوئے دی میں اجڑی کوں